سݨویندے ہن۔ نہریں کوں جتھ کھاون نہر۔ سرکار، انسان کوں انسان کھاندا پئے، نہریں کوں نہر نہیں کھاندا۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ نہریں کوں جتھ کھاون نہر، اینجھے نہر کہیں نہیں ݙٹھے۔ ہلیں دے ہوندن آلھݨے، بازیں دے گھر کہیں نہیں ݙٹھے۔ ماکھی دے مݨ سالیں توݨی، تھیندے زہر کہیں نہیں ݙٹھے۔ عشرت درد ہن اوترے، دردیں دے در کہیں نہیں ݙٹھے۔ تے سرکار ہک ٻیا بند سماعت فرماؤ۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے جوڑے شام سویر ہن پئے۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے جوڑے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن، چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ مہربانی سرکار، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہتھ نال جو ݙے ڳئیں بھوڳݨے ہن، اے جوڑے شام سویر ہن پئے۔ سکھ ساکھ جوڳے وی نہیں رہ ڳئے، تیݙے درد ݙتے ٻہوں ڈھیر ہن پئے۔ اڄاں چئو لئو چست چلاک ودن، لک چھپ وچ ہن، چئو پھیر ہن پئے۔ تیکوں عشرت رسݨ نہ ݙیساں میں، میݙے ہتھ ہن پئے، تیݙے پیر ہن پئے۔ ہک ٻی صنف دا ݙوہڑا سݨسو۔ اے بھالے محض ݙکھالے۔ مہربانی جی، بڑی مہربانی۔ کن وچ مندرے، دل دے گندرے، شکلوں بھولے بھالے، محض ݙکھالے۔ ہن تاں چست چلاک چلتر، منہ تے چپ دے تالے، محض ݙکھالے۔ کون منیندے ہوندے ہن سرخابیں دے پر کالے، محض ݙکھالے۔ جیندے نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے، محض ݙکھالے۔ جیندے نہیں الویندے عشرت، مرݨ دے بعد دشالے، محض ݙکھالے۔ تے شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں۔ اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں، بالکل سرکار، کہ اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں تاں دردیں دیاں ٹوکریاں ہیں، اساں شریفیں دیاں نوکریاں ہیں، اساں زمانے دیاں ٹھوکراں ہیں، اساں ہیں ٻکرے قصاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے اساں تاں کہیں کوں پسند کائنی۔ اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں تاں کہیں کوں پسند کائنی، کرند ہے پئی لہند کائنی۔ اساں ہیں بے پر پرند کائنی، اساں ہیں چیڑیاں عقاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے۔ شعر سݨسو، نہ کر کوئی شک شبہ نہیں بچدی۔ نہ کر کوئی شک شبہ نہیں بچدی، غریب دی ہݨ ردا نہیں بچدی، اتھاں تک کہیں دی انا نہیں بچدی، ضمیر وک ڳئے نواب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ شعر سݨسو کہ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں۔ نہ سکھ ݙٹھے ہن نہ سوکھڑیاں ہیں، اساں تاں ٻالیں دیاں پھوکڑیاں ہیں، اساں زمانے دیاں کوکڑیاں ہیں، اساں گلاسوں شراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے، شعور ساکوں خراب کیتے، اساں تاں ڄائے ہیں عذاب کیتے۔ تے شعر سݨسو سرکار کہ اساں کیا بچݨے، بچایا کہیں۔ اساں تاں ہر غم کوں سہہ ڳئے ہیں، کہیں کھل الایا تاں ٹھہہ ڳئے ہیں۔ اساں تاں مقروض رہ ڳئے ہیں، جتھاں وی ونڄ کے حساب کیتے، اساں تاں ڄئے ہیں عذاب کیتے، اساں تاں ڄئے ہیں عذاب کیتے۔ تے اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ اساں کیا بچݨے، بچایا کہیں نہیں۔ لکھݨ تاں ساکوں سکھایا کہیں نہیں۔ اساکوں عشرت پڑھایا کہیں نہیں۔ اساں تاں سک ڳیوں کتاب کیتے، اساں تاں ڄئے ہیں عذاب کیتے، اساں تاں ڄئے ہیں عذاب کیتے، اساں تاں ڄئے ہیں عذاب کیتے۔ بڑی مہربانی سرکار۔ سرکار، قطعہ سماعت فرماؤ کہ جو کجھ وی کوئی آکھی نہ منگ، جو کجھ وی کوئی آکھی نہ منگ، طوطیں کنے راکھی نہ منگ، ظالم کنے زہراں ہوندین، نانگیں کنے ماکھی نہ منگ۔ تے ہک ٻیا بند سماعت فرماؤ کہ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ تیݙے شہر دے وچ الہا راسیاں کوں کہیں ہند ماری، کہیں نوک ݙتی۔ سکھ سیت دی کل جائیداد سبھو، اساں ویل تیݙے سر ہوک ݙتی۔ اݨ منگتے لوگ جو منگݨ آیوں، تیں ڈھول خیرات وی روک ݙتی۔ اساں عشرت اݨ پھر لوگ ہیسے، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی، ہر راہ ویندے مکھ ٹھوک ݙتی۔ سرکار فرمائش ہے کہ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھتریڑاں کیہاں۔ مہربانی سرکار۔ پھاتی دا پھتکݨ کوڑ ہے، پھس ڳئیں تاں پھتریڑاں کیہاں۔ کرݨن ادب، سہݨن غضب، کاوڑ کہیں تریڑاں کیہاں۔ رستم دے گھوڑے کھولݨن، آلس تے انگریڑاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ عشرت اوندے پیریں تے ڈھائے، معافی چا منگ میڑھاں کیہاں۔ تے سرکار، تیݙا در چمدے پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳوچھو میں حامی۔ تیݙا در چمدے پچھے ونڄ سمدے، توں پچھ نہ ڳوچھو میں حامی۔ تیݙے ناں دے واسطے ݙے ݙے کے گھدے ہر کہیں چھوچھو میں حامی۔ لاوارث بݨ ہم جنگلیں دا، گھدے خلقت مچھ او میں حامی۔ جیرھا عشرت پتھر جھلیندا ڳئے، ونڄ شہر اچ پچھ او میں حامی۔ چم چم کے دروازے تیݙے کوئی شخص کجھ پڑھدا کھڑے۔ سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ سک دی لڳی سکرات ہے، سکرات وچ سڑدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ عشرت وی، بڑی مہربانی۔ مہربانی سئیں، ولا پڑھدے پئے ہیں۔ تیݙا در چمدے نہ، تے سوچیں دیاں پوڑیاں جوڑ کے لہندا کھڑے، چڑھدا کھڑے۔ عشرت وی کجھ لڳدے تیݙا، دھاڑاں تاں سݨ رڑدا کھڑے۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں تاں مٹی دیاں پونبلیاں ہیں، جݙاں ونڄیسیں ونڄیج پوسوں۔ اساں ہیں سکی رݨاٹ تیلی، جتھوں بھنیسیں بھنیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھڑیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں یتیمیں دیاں بوچھڑیاں ہیں، جتھاں لہیسیں لہیج پوسوں۔ اساں ہیں کھمبھی دی پاڑ عشرت، پیر لیسیں پٹیج پوسوں۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ فیصلہ آپ میݙی محبت دا کر، آپ ڳاہݨے ریہاں تیکوں ڳاہݨے پوائے۔ میکوں لیرے کتیریں دے میہݨے نہ ݙے، میکوں تیں آپ سانول سیاݨے پوائے۔ لوگ یاریں کیتے تازے پھل گھن آندے، تیں بہاریں دے وچ پھل کماݨے پوائے۔ فرق اتنا ہے عشرت، ٻیا کوئی فرق نہیں، میں نویں گھن پوائے، تیں پراݨے۔